سلام كما يتوعلو كبرى سمعتنا ظهر ميني ميديايو نلو مع عربي عسران حادن تكمت زدالنا يوم حاصرت زيناتات هاجرات نورديكا سعبنا خنقربالكم هنا نمكت تالكم ان عدمنا ارئستاتهم كنقدم حدش قدامي مينستر شويدن أولف كريسترسن قداي كلولا وصعات أوروبا نمزتاي نا براسلس آتيو حدش منغست شويدن بزح بدوتات يتصبيو ملاو تقليصو بمخنيات مدنفع اندستري اب سمين شويدن زيادة ممهران يدليو مهلاهم تقليصو أرست زيناتات كسو مصانيحكم سمعتنا زرزراتنا حدش قدامي مينستر شويدن أولف كريسترسن نفال ما جيزيو أبو على أوروبا وحبرت نمستاف تمالي ناب براسلس آتيو الله أبزو على كلولا وصعات أوروبا وحبرت كان دي أجندا خوينو كزتيليو بكوميشن أوروبا وحبرت أب طرابيزا كاب زغرب مامتات حبرا وشمتا غاز نفساسي بهاري وغاز حدش ناي واغا تمن ملطاف كمون كاب متربات نزمت غاز تنقسقاسي وسون واغا مقمات زبليم تباهيل الله أوروبا وحبرت تحت زبل قطبا عقمن زلون أبال هاجرات زقبرو فاينانسا وحاجزون كالي أبزو على زقرب حتوك خونيو شودن نزو قدايا أقدم بلا بترطار خطريو زي صنحت مخانا زفلت كوينو حدش زقوم منغستون أبزو قداي تمساسا لمرقتي كم زلو راديو شودن صبصي بالام أبزو سمون حدش تمور منغستي ماناي قطر زقوم مراحي سلف مدراتنان قداماي مينسترن أولف كريسترسن أب قداي بوليس ساعات حتو سدتنياتاتن قداي قبنن نشودن أب حدش مدرخ كأتوا كم زدل قليصو يخون امبر نزي سلو السلفا ومنغستي ناب اجندات صقنا زمرحو بركز بلو هصصات بدوتات كم زلو اب يونيفرسيتي سودرتون ردات بروفيسور بوليتيكا وسنفلطت نيكولاس ايلوت يغلጽ حدا كاب هصصات بدوتات اذا حدش منغستي اب بايتو زلوم بزهانت ازيو صبيب مخانيو بفلاي دما كاب زوما بايتو زركبو ابالات يماناي قصري عاليوم وي تسوغيغوم انتوصيوم እዚ ኣዝዩ ክጸብብን ነቲ ሰልፊ ኣብ ቀጻሊ ስጋት ከውድቖን ከም ዝኽእል ኒኮላስ ኣይሎት ምስ ሬድዮ ሽወደን ኣብ ዝነበሮ ጻንሒት ወሲኹ ገሊጹሎ ሰራዊት ሽወደን ተዓለምቲ ዩክሬን ንምስልጣን ናብ ሃገረ ብሪጣንያ ወታደራዊ ክኢላታት ከም ዝለኣኸ ነቲ መዓስከር መሰልጠኒ ዝበጽሐት ሬድዮ ሽወደን ገሊጻ ኣብ ብሪጣንያ ስታት 10,000 ዝኾኑ ዩክሬናውያን ወታደራዊ ታዕሊም ይወሃቦም ምህላውን ኣብ ውሽጢ 5 ሳምንታት መሰረታዊ ፍልጠት ብረታት ምዕቃብ ህይወት ጥዕናን ኣህጉራዊ ሕግን ከም ዝቐሰሙ እታ ሬድዮ ወሲኻ መልኪታላ ኣብ ሰሜን ሽወደን ዝርከባ ዓበይቲ ኢንዱስትርያዊ ፕሮጀክታት ኣብ ኣብያተ ትምህርቲ ሕፅረት መምሃራን ክኽሰት ምግባርን ተፈሊጡ ነዚ ጠበብ ንምምላእ ዩኒቨርሲቲ ኡሜዮ ሓድሽ ፕሮግራም ስልጠና መምሃራን ክጅምር እዩ እዚ ሞያውያን ከምኡን ናይ ቅድመ ትምህርቲ መምሃራን ናይ ምስልጣን ፕሮግራም ኣብ ስከለፍቴዮ ክወሃብ ተባሂሉሎ ኣብቲ ዞባ ካብ ትፅቢት ወፃኢ ዝኾነ ብድንፋዕ ኢንዱስትሪ መዝገብ ብምህላው ጠለብ መምሃራን ብመጠን ምውሳኹ ንሓላፊ ምስልጣን መምሃራን ዩኒቨርሲቲ ኮሌጅ ኡኔዮ ላርስ ኤሪክ ሎሪስ ብምጥቃስ ሬድዮ ሽወደን ጸብጺባላ ምስ ሃርሜኒ ሚድያኹም ዘለኹም ክብራት ሰማዕትና ኣብ መወዳእታ ቀዳሚት ሚኒስተር ብሪጣንያ ሊዝ ትራስ ካብ መዝነታ ብፍቓዳ ተሰናቢታ እተን 45 ትራስ ኣብ ስልጣን ዝጸንሓትለን መዓልታት ዕግርግር ዝመልአን ምንባርን ዝገለጸት ሬድዮ ቢቢሲ በዚ ድማ ኣብ 4 ወርሒ ካልኣይ ምርጫ መሪሕነት ክግበር ምዃኑ ወሲኻ መልኪታ ኣብ ቁጠባ ውጥና ብምኽንያት እተኸስተ ለውጥታትን ስዒቡ ዝመጻ ጸቕጢ ኣባላት ቶሪን ስልጣና ብፍቓድ ዝሓደገት ትራስ ተካያ ክሳብ ዝመጽእ ሰሙን ክምረጽ ምዃኑ ሓቢራላ ትራስ ኣብ ኣፍ ደገ ዳውኒንግ ስትሪት ኣብ ዝሃበቶ ሓፂር መደረ ዓቀባዊ ሰልፊ ቀረጽ ከተጎድልን ቁጠባዊ ዕብየት ከተመዝግብን ብዝብል ሓደራ ንመዝነት ቀዳሚት ሚኒስተርነት እኳ እንተመረጽዋ ነዚ ከተማልእ ከም ዘይከኣለት በዚ ድማ ብፍቓዳ ካብ መዝነታ ሙራዳ ገሊጻላ مبارك براس سمعتنا نلوم عربي 21 ጥቅምቲ بهارميني ميديا ዝተዳሉ ሓጸርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ዞም ክሳብ ሕጂ ክትከታተሉዎም ጽናሕኩም እዮም ምሳና ብምጽናሕኩም ኣዚና ነመስግን ሰላም